أمريكا أبيران زيت الصبيتو 5 بليون دولار كسارة قاطي مواكم زلو تنتن تسنة قطوبة يقل زلو نزسعبو كفل مكلغال أمريكاون توساخ 9 بليون دولار حسوس بجت قصرقو له 5 حاتته تحبيرهم لوخ إمباس أمريكا أبز موتسمون ناب تقراي عدد كم زقبر فلفلات حبيرهم أبزو عالم 10 سنة تساتف زلها قراوي تقان تايران أمريكا لغابه تسكتوت تناقيروا بريزيدنت محبر كعسقر عالم جياني إنفانتينو إيراناويان كابزخوانا سب تنكاراتات يوم بموال إيراناويان زلوم دقف قليت سمنلو دهر بزح دم مفساسن كل مدايو عنوتن كينات إيران أمريكان معلو كركب أبس من معزوصحو بريزيدنت هاجر أمريكا دونالد ترامب قلولاو رحوق مبرق بسلام نمززام كم صرحون قليت سمالو بريزيدنت بوتينن زلنسكن نتخينات مقراص دلوات مخانم كم زقلس اللومون حبيرهم وانا دايركتر ودب تعنا عالم دكتور تيدروس أدحانوم أبدو أفريقيا بزعبات سقطوا الإثيوبياويانن موزامبيكاويانن عملكي تزهاب وريتو نسبة سلطانة هاجر كم زقطعة تحبير لهم دكتور تيدروس بسنبت أبدو أفريقيا كال زور صاروس أتياتات متقعتين صلالو كم زلو بمتقاس التكبار تهاجر نناس الناس جورتو تقادلو زخحد أسكعو خنتات بموال قليت صمونيرم أبا كينيا نيروبي مسا عطوات فانم حرازر الرب تخايدهم اتزاتا بقصالون تتناخيرو كم زغصل اتركب زغارو دابا قاليت لهم أبا تقراي حاساو كابنصانت ناي مغلات مسل دارغاصو زخونه لخونتات كم زلو فوكس تقراي اتنققوم غازيتنياتات كسرو صوع غوسغواسات دما بعلي كونين لهم منيستر دحنነት እስራኤል ቤን ጌቨር ናብ ኣሜሪካ ከያቱ ተኸልኪሉ بزل علماء الزرارب تزعبات زفلت ات منيستر نمنتاي تخلكيلو مزرارب خوينلوم سلام طنا باللي زخبركم تخاتلتي هورن سكوب نيوز كان دغن درسات زينات زعلت كسمع صنيحكم حزر معنا بزرزروم كنسجر لعلو ايلو خيمباس امريكا باديس اباز متصمن ناب مقاله كجيش تثبيت كم زغبر منجتات حبيرهم مسرت حبريتا عند علامات عدت مننت ابالات لوخ زاغيد بعل كوانت زي تገልጸ يخون برا بمقاله مسمرحت وحات كراخو يم تواهيدلو ازي تتحيز زلو غعزو اب تግራይ ፖለቲካ ወጥር ንዓበየ ኣብ ዝራኣየሉ ዘሎ ንትግባር ስምዕ ሰላም ፕሪቶሪያን ምድጋፍን ኣብ መንጎ መዳርግታ ኣካላት ትግራይ ዘተነ መትባዕ ዲፕሎማሲያዊ ጻዕርታት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እዩ ኣብ መንጎ ህወሓትን ፌደራል መንግስትን ዘሎ ርክብ ኣዝዩ ሓርፊፉ ኣብ ዘሎ ኣብ ዝሕዚ እዋን لو حبرت أفريقيا خوين زغلغل زلو وليسنكو بسانجون أبا مقالة مسمرحت وحات ترخيو كم استملسة زفلت خوينو وتملوخات أمريكاون ناب مقالة زعاتي اللو مخنيات أبز زعبان مزتاي كخوني خيلي زبر حبريتاتات الناوتيوم أبا تقراي حساب خابنس عنت نايم قلاس مسل دارقا عزو زخون اللخونتات كم زلو فوكس تقراي تنكيغو غازيتنياتات كسروز وعقوس قواسات دما بعل خونينو غازيتنياتات كسروز وعقوس قواسات بعل حساب بناسنا زيقاتات زفتسم ما سرتن خونن زبالة مقلسي تحلق مسل غازيتنياتات فوكس تقراي لاندا ريبورت ابتبالناي اونلاين ميديا غريبا حسابا زقلسا ويزرع اخذا حلو في استبالا ولديت تمال سوني زير شوعات خلتشن عصر شمونتنا متمر تأثيرا من لون الرقاقيسو سيفيل أب ميديا غريبا حسن دحر مقلاصن دحر وسنات معلتاتين بحيلتات ستات تحيزن أب تقراي كتما مغلب زركب مدبر بوليس تأثيرا زركب عزوالة مقلاص فوكس تقراي حسابا أب ميديا غريبا بمقلاصن تأثر ويزرع أخذ حلو بهتوز كفتح حاتيتو دحر ما أسرت ويزرع أخذ دقفت نايت سرعات حساب نايزن ولاديس زغرا ونان ميديا غازتين سقوم تخصد له صاوعيت يقرو كم زلو زملكته تتكال بفلاي السنادي أب أمريكا زمدب برو زارا ميديا زوالة channel ستالين قبرس اللاسة قبل الغازتين تاتن تحلقتن سقوم تخصد لهم كم زقبا زملخت صحف مزرقحو تعزي باللخيلوم غازتيناتاتن اكتيفيستاتن كسرو اتبابيعم تكالنا بزغورو دحساس قدم كلون ابزارا ميديا بتግራይ ዘሎ ናጻ ሰሞያ ሚዲያ كسرو ክትቆዕን ዝጽውዕ መደባት መዘርግሖ አረጋጊጽሎ ዘለ ቮክስ ትግራይ እዚ ሐሳብ ካብ ነጻነት ናይ ምግላጽ መሰል ዝኸልክል ሲቪላት መሰሎም ክምንጠልን ክትቆዕን ዝግስግስ ጻውዒት ሓደገኛ ስለ ዝኾነ ክኾነንን ከረምን ጸዊዕሎም ቮክስ ትግራይ ኣብዝሐ ዝዋን ናባዝዩ ዓፋን ኩነታት ዘምርሕ ዘሎ ባይታ ሚዲያ ትግራይን بنصانت حساب ناي مغلاص مسلن زتحساسب كم زخونون عملكيتم
أبز حلفة صبصاب كم زجلسنا بايتا ميديا تقرأنا صبي خير اللوز بلز مجلسي حزر ما حسوا خاب نصانتنا مجلات مسل بزخفة من جد دارج عسون نخوني متسكم زل حبيرو أبقروا وان هلاون دحنة نسبة تقرأين موحاس بزل زوس عواج نصانت ميديان غازيتين النزن كمون حساب نصانتنا مجلات مسل زجسو عنكس عزحزة نغازتيناتنا بميديا غريبهم حساهم زجوز سواتن زي شعور الكم زخنا زجلس فوكس تقرأي بتوسخ ما بتقرأي بزل عالمة الناوس أزمة زلونا الناس ميديا بايتا ملو بملو زعات مخانو بتر نغيفو ኣብ ትግራይ ዘለው ስልጣን ባይታ ሚድያ ትግራይ ካብ ዘጽብብ ተግባራት ክቆጠቡን ተሐሳሲ ብሎ ዓለም ለኸ ትካላቱን መሰል ጋዜጠኛታትን ሓሳብ ካብ ነፃ ናይ ምግላጽን መሰል ዜጋታትን ኣብ ልዕሊ ዝዕፍን ዘሎ ሰብ ስልጣን ጽዕንቶ ከሕድሩ ጸውዒሎ ሎሚ ኣብ ዝዘርግሖ ዕላው መግለጺ وانا دايركتور ودب طعنا عالم دكتور تيدروس አድሓኖም ኣብ ደቡብ አፍሪካ ብዛዕባ ዝተቐተሉ ኢትዮጵያውያንን ሞዛምቢካውያንን ኣብ ኣመልኪቶም ዝሃቦ ሪቶ ንሰበ ስልጣን ሃገር ከም ዘቆጣ ተገሊጹ ዶክተር ቴድሮስ አድሓኖም ብሰንበት ኣብ ደቡብ አፍሪካ ካልእ ዙር ጸረ ወጻተኛታት መጥቃዕት የንጸላሉ ከም ዘሎ በመጥቃስ ተግባር ሃገር ናጽነት ዝገበረቶ ተጋድሎ ዝኸድን ኣሰቃቕን ኩነታት ምዃኑ ገሊጾም እዮም أبدو أفريقيا بسنك زفتم زلوا صاروا ساعتين ياتات متقعد باش حد صور سدرابيتات كم استمزاولون هو سوات بخونتي تفك كم زلون بمجلس نتوما بكرباك زموت إثيوبياويانن موزامبيكاويانن كما بنتقيسهم بزد ما بوحد حمش إثيوبياويانن حمش موزامبيكاويانن كم استقتلوا زحبروا دكتور تيدروس باش حد صور دماني وتم بمسجاي هرمو كم زلوا أبا محبراوي مراقب إكسهم تحفهم نزعب سلطان دو أفريقيا أتريتو أن دايركتور ودب طعنا عالم جيجا مخانو بمجلاس أبتهاجر تفتير بزعبا زلوز بهال تصرو ساعتينات متقعت قنعن أمونن حبريتا نودب طعنا عالم كردو كم زدالي قالي تصملو أتبي صحفة عالم لخاور كواتن متحبارن توايلسو عمنيستر قديات وصادو أفريقيا بوهاوي قالو نبي بي سي كم زغلصو دكتور تيدروس بسنك موت نايتوم زتواصوم زيغاتات وصاي كم زحازنا بمجلاس اتمخنيات ግን መጥቃዕት ጸረ ወጻተኛታት ከም ዘይኮነ ተሐሳሲው እትበዓል ስልጣን ምኽንያት ሞት ናይቶም ኢትዮጵያውያንን ሞዛምቢካውያንን ጸረ ወጻተኛታት መጥቃዕት ከም ዘይኮነ በመግላጽ ሞት ናይቶም ኢትዮጵያውያን ምስ ዝተወደበ ገንሳ አሳሰር ምዃኑን ናይቶም ሞዛምቢካውያን ሞት ድማ ገና ኣብ ምርመራ ከም ዘሎ ናፍሊጡ ዶክተር ቴድሮስ ነቲ ኣብ ደቡብ አፍሪካ ዝነበረ ስርዓት አፓርታይድ ንምፍራስ ሃገራት አፍሪካ በሓባር ከም ዝቆማ በመግላጽ ኢትዮጵያን ማንዴላ በመድጋፍ ፓስፖርት በመሃብ ኣብታ ክፍለ ዓለም ክንቀሳቀስ ከም ዝገበረትን ካልኦት ሃገራቱን በተመሳሳሊ ብዝተፈላለዩ መንገድታት ደገፍ ከም ዝሃባን ኣዘኻኺረዮም እዚ ከም ዝናሃለው ደቡብ አፍሪካውያን ስነ ጥበበኛታት ኮንሰርቶም ይስረዝ ከም ዘሎ ኣብ መላ አፍሪካ ደቡብ አፍሪካ ብልዕሊ ዘይሕጋውያን ስደተኛታት ብቐጻል ዝካየድ ዘሎ ጭፍጨፋ ኣብ መላ ኣህጉር ሰፊሕ ተቃውሞታት የስዕብ ከም ዘሎን ስነ ጥበበኛታት እቲ ሃገር እውን ግዳይ ኮይኖም ከም ዘለውን ሚኒስትር ፍትሕን ቋሚ ልምዓትን ማሞሎኮ ኩባይ ገሊጹሎም እቲ ሚኒስትር ምስ ሳቢሲ ኣብ ዝገበረ ቃለ መሕትት ኣብ መላ አፍሪካ ዝግበር ኮንሰርት ኣብ ስረ ዘለዋን ብዙሓት ደቡብ አፍሪካውያን ደረፍትን ተዋሳእትን ኣብ ኣታውታቶም ሩይ ክሳራ ያጋጥሞም ከም ዘሎ ገሊጾም እዚ ኣብታ ኣህጉር ዘሎ ህዝባዊ ኣውያት ናብ ስፖርታዊ ዓለም እውን ፈሲስሎ መብዛሕትኦም ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ኣፍሪካ ኣብ ዋንጫ ዓለም 16 ሃገራዊ ጋንታ ደቡብ አፍሪካ بمكسيكو خلتن بادو ኣብ ዝተሰዓረትሉ እዋን ኣብ ልዕሊ ደቡብ አፍሪካን ሜክሲኮ ደጊፎም ሓለቓ ጋንታ ሩኒ ዊሊያምስ በትፍጻመ ዘለዎ ጭንቀት ብምግላጽ አፍሪካውያን ኣብ ዋንጫ ዓለም ንሕድሕዶም ይደጋገፉዮም ናትና ንምንታይ ዝተፈለየ ምዃኑ ኣይርዳእንን ኢሉ እቲ ፍጻመ ኣብ መንጎ ደቡብ አፍሪካን ካልኦት ሃገራት አፍሪካን ዘሎ ዲፕሎማስያውን ማሕበራውን ወጥሪ ክሳብ ክንደይ ምዃኑ ኣጉሊሕሎም أبتسو عالم 16 سنة تساتف زلا أجراوت غانتا إيران أمريكا لغا بحثوز كتوت تناجيروان بريزيدنت معبر كوعسقر عالم جوليان إنفانتينو إيراناويان كاب زخونو سبات انكاراتات يوم بمبال ني إيراناويان زلوم دقف قليت سمالو أجراوت غانتا إيران أب مخفت سو عالم مثل نيوزيلاند خلطة بخلطة دحرم فلا دحر هيدت ساعتات سلطان تا غانتا كاب أمريكا وتيو نابتي أب مكسيكو زنورة لمد كملس كم زتعزز قليسو أسلطان أمير غالينوي كاب إيراناويان قديمون كوسو تزاز زهاب من مخانو أي قلسن هقراويت غانتا دحر مخفت سواتا أب كاليفورنيا كتحدر مدب نيروا تصاوت كعرفو كحاوين نمفكاد دحر سواتا جن بملتا أتا غانتا بحصوص نفارت تسغيلان نابتا 140 مايل سريحات تركب تجوانا كتملس نجيروا
ንክን ሓው ግዜ እኳ ኣይሃቡናን ድሕሪ ናይሎም ፀዋታ ብቕልጡፍ ክትኸዱ ኣለኩም ተባሂልና ድሕሪ ፀዋታ ክና ሓው ግዜ ክልወና ኣዝዮ ገዳሲ ነይሩ እንተኾነ ግና ኣብ ነፋሪት ተሰቒልና ናብቲ ኣብ ትጅዋና ዝርከብ ማዓስከርና ክንምለስ ተሓቲትና ኢና ክብል እታ ስልጣን ብመንገዲ ተርጓሚ ኣብ ዝሃቦ መግለፂ ሓቢሩ ሓለቓ ጋንታ ማህዲ ታራሚ እታ ጋንታ ትማል ሰንበት ካብ ትጅዋና ናብ ከባቢ ሎስ አንጀለስ ሓፃር በረራ እኳ እንተገበረት ን5 ሰዓታት ዝወሰደ ጉዕዞ ፅዑቕ ምፅራይ ፀጥታ ከም ዝተፃወረት ገሊጹ ሓቂ ንምዝራብ ንምንታይ ይምልሱና ከም ዘለዎ ኣይንፈልጥን ኢና ካልእ መደብ ዝገብረልና ዘሎ ይመስል ቅድሚ ፀዋታ ክልተ ለይቲ ክንመፅእ ሎም ምሽት ኣብዚ ክንፀንሕ ክነሓዊ ፅባሕ ድማ ኣብ ሰዓት ምሳሕ ክንምለስ ኢና ነርና እቲ ውሳነ ንምንታይ ከም ዝተቐየረ ኣይንፈልጦን ኢና ክብል እታ ስልጣን ገሊጹሎም ጋንታና ምናልባት ኣብ ፅዋዕ ዓለም እታ ዝበዝሐ በደልን ፀቕጥን ዝበፅሓ ጋንታ ክትኸውን ትኽእል እያ ዝብል ግምት ኣለኒ ኢራን ኣብ ምድብ ክልተ ወሳኒ ፀዋታታት ተሪፍዋ ኣሎ ሰንበት ምስ ቤልጅየም ኣብ ኤንግልውድ ዝመፅእ ሰሙን ድማ ምስ ግብፂ ኣብ ሲያትል ክትገጥም እያ እዚ ውሳነ ድሕሪ ስምዕ ሰላም ዋሽንግተንን ቴህራንን ምዃኑ ድማ ንብዙሓት ዘተሓሳሰበ ኮይኑሎ ፕሬዚደንት ማሕበር ኩዕሶ እግሪ ዓለም ጂያኒ ኢንፋንቲኖ ኢራናውያን ካብ ዝኾነ ሰብ ጠንካራታት እዮም ብምባል ንኢራን ዘለዎም ደገፍ ገሊፆም ኣለው ፕሬዚደንት ፊፋ ጂያኒ ኢንፋንቲኖ ኣብ መኽፈት ፀዋታ ኢራን ኣንጻር ኒውዚላንድ ኣብ ሎስ አንጀለስ ኣብ ዝርከብ ስታድዮም ሶፊቴል 2-2 ተፈላለያ ድሕሪ ምዛማ ናብ መቐየሪ ክዳን ኢራን ብምብፃሕ ናይ ምትሕጋዝ መልእኽቲ ኣመሓላሊፎም ኢንፋንቲኖ ነቶም ተፃወትቲ እንታይ ከም ዝሓለፍኩም ፈልጥ ይርዳእኒ እውን ኢሉ ኢንፋንቲኖ ነቶም ተፃወትቲ እንታይ ከም ዝሓለፍኩም ፈልጥ ይርዳእኒ እውን ኢሉ ኣብ ዋንጫ ዓለም ብምስታፍኩም ድማ ንዓለም ሓያል መልእኽቲ ኣሕሊፍኩም ኣለኹም ክብል ንኢራናውያን ዘለዎ ድጋፍ ገሊጹሎም ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ዘይተጸበየቱ $50 ቢልዮን ኪሳራ ኣጋጢምዋ ከም ዘሎ ተንተንቲ ስነ ቁጠባ ይገልጽ ኣለው ክፍሊ ምክልኻል ኣሜሪካ እውን ተወሳኺ $98 ቢልዮን ህጹጽ በጀት ከም ዝሓተተ እቶም ተንተንቲ ስነ ቁጠባ ኣዘኻኺሮም ኣሜሪካን እስራኤልን ንላዕለዎት ሰበስልጣንን ወተሃደራዊ ትካላትን ኢራን ዒላማ ብምግባር ዝጀመርውን ንሰሙናት ጥራይ ክጸንሕ ዝተለሙሉን ኩናት ብዘይተጸበይዎ መንገዲ ናዋርሕ ጸኒሑ ንኣሜሪካ ዓብዪ ፋይናንሳዊ ክሳራ ኣስዒቡላ መሰረት ወግዓዊ መረዳእታ ኣሜሪካ ኣብ ወርሒ ካብ 6 ክሳብ 8 ቢልዮን ቀጥታዊ ወተሃደራዊ ንጥፈታት ጥራይ ክተውፅእ ተገዲዳ ኣብቲ ኩናት ዝለዓለ ጠርዙ ኣብ ዝነበረ እዋን መዓልታዊ ወፃእታታ ክሳብ $2 ቢልዮን በፂሑ ነይሩ ቀንዲ ምኽንያታት ናይዚ ልዑል ወፃኢ ነፍሲ ወከፎም $2.5 ሚልዮን ወፃእታት ዝገብሩ ከም በዓል ቶምሃውክ ዝኣመሳሰሉ ዘመናዊ ሚሳይላት ምትካእ ዝግበር ፃዕሪ ኮይኑ ኣብ ዛዕነዋ ነፈርትን ወተሃደራዊ ማዓስከራትን ዝወረደ ዕንወት ሓዊሱ ጠቕላላ ወተሃደራዊ ክሳራታት ኣሜሪካ ናብ $50 ቢልዮን ዝቐርብ ምዃኑ እዩ እቶም ተንተንቲ ስነ ቁጠባ ገሊፆም ዘለው እቲ ወተሃደራዊ ወፃእታት እቲ ኩናት ኣብ ሰፊሕ ቁጠባ ኣሜሪካ መዓልታዊ ናብራ ዜጋታት ዓብዪ ጽልዋ እሕዲሩ ይብሉ ኢራን ነቲ ቁልፊ መስመር ንግዲ ዝኾነ መጻወ ሆርሙዝ ምዕጋታ ዋጋ ነዳዲ ኣሜሪካ ብማእኸላይ ገምጋም ብ400 ወሲኹ ንኣሜሪካውያን ንነዳድን ጋዝን ተወሳኺ $27.8 ቢልዮን ኣኽሲርዎም ይብል ወፃእታት ናይቲ ኩናት እውን እናወሰኸ ብምምፁ ክፍሊ ምክልኻል ኣሜሪካ ካብ ኮንግረስ ብተወሳኺ $98 ቢልዮን ህጹጽ በጀት ክጸድቀሉ ሓቲቱ ክልቲአን ሃገራት ሕዚ ብሸምጋልነት ፓኪስታን ነቲ ኩናት ንምቁራጽ ኣብ ስምምዕ በፂሐን እኳ እንተሃለዋ ካብቲ ኩናት ዝበፅሕ ነዊሕ ዝጸንሕ ቁጠባዊ ዕንወት ግን ብቐሊሉ ዝፍታሕ ኣይኮነን ይብሉ እቶም ተንተንቲ ኣሜሪካ ንዝመጽእ ዘሎ ወፃእታት እንተላይ ምትካእ ዝተበላሸወ ጽዋርን ተተኮስትን ከምኡውን ሕክምናዊ ክንክን ውግኣት ወተሃደራት ካብ $1 ትሪልዮን ክሓልፍ ከም ዝኽእል ይግምቱ ኢራን እውን ኣብ ትሕቲ ቅርጽታታ ሰፊሕ ጉድኣት በፂሕዋ እኳ እንተነበረ ስፍሓት እቲ ጉድኣት ግን ዛጊድ ብዕሊ ኣይተገልጸን ድሕሪ ብዙሕ ደም ምፍሳስን ኩለ መዳዊ ኩናት ኢራንን ኣሜሪካን መዕለዊ ክረክብ ኣብ ስምምዕ ዝበፅሑ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ገጾም ቅልውላው ርሑቕ ምብራቕ ብሰላም ንምዝዛም ከም ዝሰርሑ ገሊፆም ኣለው ፑቲንን ዘለንስኪን ነቲ ኩናት ንምቁራጽ ድልዋት ምዃኖም ገሊፆምለይ ክብሉ እውን ሓቢሮም ኣለው ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ክልቲኦም መራሕቲ ምስ ሩስያዊ መዘኖም ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪን ኣብ ዝገበርዎ ናይ ቴሌፎን ዝርርብ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ንምቁራጽ ድልዋት ምዃኖም ከም ዝገለጽሎም ሓቢሮም ኣለው ትራምፕ ነዚ ዝገለጹ ምስ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ ዝተዘራረብሉ እዋን እዩ ምስ ፕሬዚደንት ዘለንስኪን ፑቲንን ኣዝዩ ጽቡቕ ዕላል ኣካይደ ገለ ክንገብር ንኽእል ይመስለኒ
حق خنقركم يخيلهم كلتيهم دلواتن فقادنياتاتن مخانم قليصهم لهم ترامب حزي تخرطو أب يوكرين زكاير زلو غينات بزتخالة متن قلتفو أب مودا مخانون أب سممعنا مبصح ديبلوماسيا وصعرتات كم زغتسلن أفليت اللهم منجتات كريملين كم زحبرو أتي أب مونغو ترامبن بوتينن زكاير ناي تليفون صاوعيت 55 دقائق زوسد خوينو أبزوان زي ترامب نتخوينات خبكع زلو دليت مس محازت هاجرات أوروبا أب سممعنا مبصح دلو مخانون حبيريم بخال وغن بريزيدنت يوكرين زيلنسكي مس ترامب زكايرو زرب أزيو صبغيو كبل بمقلاص سلام نممصا زحقو حسات كم زتزراربو علاو غيرولهم منيستر دحننت إسرائيل بن غافير ناب أمريكا كياتو تخلكيلوم بزلعلوم الزرارب تزعبتات زفلت أتي منيستر نمنتاي تخلكيلو مزرارب خوينلهم باكاتعت تقباراتو زفلت أطمان بن غافير نبايومتريك أسر صابت باكال قرب دحر محتاتو مبصح سدرابيت كم زسرزيو تقليت زلهم منيستر هاجراو دحننت إسرائيل إتامار بن غافير بسنك قداي فيزانا بأمريكا خقورو زحاسبنا يسدرابيت كوعزو خمس سرزو مع خنا زينا إسرائيل نحبراين إمباس أمريكا بن غافير كما أكل مسرح فيزا أسر صابت خقبرو بأكال قرب كم زلو كم زقلصة غازيتا هارتيز حبيرالا أتطلو بتصبصبات مع خنا زينا إسرائيل كما وصيتنا يتفيزا مخلاءيو تترجمو زلوم أتمنى سر أب مرعقوال حد إسرائيلاو نقاداي أب ميامي نمستاف خقو عازي حاسب نيرو بن غافير فلمانة نقاداي ناي مقاشا وصعاتات خشفونا حاتيتو كوانت نبرا كابوانا توصعات عارت هاقر دحر زغر والنغفيتا نتوصعاتات بعلو كشفونا تسمع معي منبارون هارتيز صبصي بلوم بن غافير نمعخنا زينا بترقاقام زغرب سو خوينو بزغرو ما الزرارب تزعبات السفيه نغفيتان أهقرا وقزتن انتقربر لي إز سمع أبا كينيا نيروبي مسعطوغات فانو محراز زرب تخايدوم اتزاتا أبا غصالوون تتنخيرو خمس غصل اتركب زقارة ودابا قليت اللو أبا كليلا محراز تفتر عتكاو قجت نمكراس عبر سختما كينيا نيروبي مسعطوغات فانو استعساسرو الكسوات زيت خمس زقارة بايتو سلام كليلا محراف ليت اللو اتاخيبا قد مشديش توارح خمس خايدة أبو منبرت بيت مخري اتاخيبا قد مشديش توارح خمس خايدة أبو منبرت بيت مخري أتو يايراد بليكو نراديو أحدو أبزها بمجلسي حبير اللوم أتبيت مخري تخلل ناب السلام ومقصقاس المملاس أبز عمل سرحو سرح بزملكت بريديو أحدو مستحاتته أتو يايراد أمارات دردر مسفاح كابز خايدو زتتات أتي أبناي روب السخايد إيو إيل اللوم أتي مسفان نور كبالوز توهاللون أبوز أزنورون والكسواس زسات فزته صبوغ جماري إنيرو دحر مبال انتخونا بزي زخونا يخون وطسي تزازيمو أتو يايراد أبزها بمجلسي كرم حزب ببيت مخرج تمشاتشو زت العل خلته ميتعطوات فانو نتناي سلام أمارات تقبلهم ناب حبر السبت تصنبيرهم يوم كبلون قاليسيوم أتبيت مخري نزت نيروبي بناي بعل توقسو تصوع خوينو أبتزوا سلام كساب زرقاقص نتصعر دوكم زي بلون قاليس اللوم بتوساق كلهم وقنات من تزباو سلام كبلو للزبنزتن قدام نتكوبون تصوع اللوم هورنسكوب نيوز عبا مكتال تانيحهم عبا غطال حديش زيناتات هزنخ مجربين